بىرلەشمە شتاتلىرى سىياسىي يوللىرىنىڭ ئۇيغۇرنىڭ دۆلەت قۇرۇش ھوقۇقىنى ئېتىراپ قىلىشىنى تۆت كۆزىمىز بىلەن كۈتىمىز، پۈتۈن زېھنى ۋە ئۈمىدىمىز بىلەن ئامېرىكا قوشما شتاتلىرىدىن تەلەپ قىلىمىز. ۋەقە شۇ يەرگە يەتكەن ئىكەن، دېمەك، ئۇيغۇر ئوتتۇرا ئاسىيادا ئۇيغۇرمۇ قەد كۆتۈرۈشى كېرەك. ئۇيغۇرمۇ ئۆزىنىڭ قۇرۇلغان دۆلەتلىرىنى ئەسلىگە كەلتۈرۈشى كېرەك. بىز ھازىرغىچە دەپ كېلىۋاتىمىزكى، ھۆرمەتلىك ئامېرىكا خەلقى، بىز جۇڭگونى پارچىلايمىز دېمىدۇق. بىز جۇڭگودىن مۇستەقىللىق تەلەپ قىلىمىز، ھېچكىمدىن مۇستەقىللىق تەلەپ قىلمايمىز، چۈنكى بىز مۇستەقىللىقىمىزنى ئېلىپ بولغان دۆلەت. مۇستەقىللىقىمىزنى جاكارلاپ بولغان دۆلەت. 19-ئەسىردە بىر قېتىم ياقۇپ بەگ جۇمھۇرىيىتى قۇرۇلدى. 20-ئەسىردە ئىككى قېتىم ئەخمەتجان قاسىمى سابىت داموللا جۇمھۇرىيىتى قۇرۇلدى. ئۈچ قېتىم، 100 يىل ئىچىدە ئۈچ قېتىم جۇمھۇرىيەت قۇرغان مىللەت بىز. بىز ھېچكىمنى پارچىلايمىز دېمىدۇق. ھېچكىمگە بۆلگۈنچىلىك قىلمىدۇق. بۆلگۈنچىلىك ئۇيغۇرلارغا ماس كېلىدىغان سىياسەت ئەمەس. بىزنىڭ دۆلىتىمىزنى خىتاي ھۆكۈمىتى قايتۇرۇپ بېرىشى كېرەك. بىزنىڭ دۆلىتىمىزنى، مىللىتىمىزنى، ھوقۇقىمىزنى، دۆلەت قۇرۇش ھوقۇقىمىزنى خىتاي ھۆكۈمىتى قايتۇرۇپ بېرىشى كېرەك. رۇسىيە پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىن ئەپەندى قايتۇرۇپ بېرىشى كېرەك. مۇشۇ ئىككى دۆلەت ئوتتۇرىسىدا مۇنقەرز قىلىنغان ئۇيغۇر دۆلىتى دۇنياغا چىقىشى كېرەك. بۇنىڭدا بىزنىڭ ھېچقانداق گۇناھىمىز يوق. شۇڭا بۈگۈن بىز شۇنداق خوش بولۇپ تۇرۇپتۇقكى، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ يېڭى ئىستراتېگىيەلىك سىياسىتى، يەنى ئوتتۇرا ئاسىيا، ئافغانىستاننى مەركەز قىلغان ئوتتۇرا ئاسىيا سىياسىتى، يەنى پاكىستاننى ۋە ھىندىستاننى مەركەز قىلغان جەنۇبىي ئاسىيا سىياسىتى. مەن بۈگۈنكى لېكسىيەمدە شۇ نەرسىگە خوش بولدۇمكى، ھازىر پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتى ھىندىستان ھۆكۈمىتىنى، ھىندىستان دۆلىتىنى ئافغانىستاننى قايتا قۇرۇشقا تەكلىپ قىلدى. ئۆتكەندە سابىق پىرېزىدېنت ئوباما ھۆكۈمىتى خىتاينى ئافغانىستاننى قايتا قۇرۇشقا تەكلىپ قىلغان ئىدى. دېمەك، بۇ يەردە قايچىلاشتى. پىرېزىدېنت ترامپ بۇ سىياسەتنى ئۆزگەرتتى، ئىنكار قىلدى. ھەقلىق يوسۇندا ھەق ئىش قىلدى. بۈگۈن ھىندىستاننى ئافغانىستاننى قايتا قۇرۇشقا تەكلىپ قىلدى. بىز پىرېزىدېنت ترامپ ئەپەندىنىڭ بۇ سىياسىتىنى جېنىمىز بىلەن قوللايمىز. بىز بۈگۈن شۇنى دەيمىزكى، ئاخىرى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ سىياسىتى، ئۇنىڭ يېڭى ئىستراتېگىيەلىك سىياسىتى ۋە 4000 نەپەر، 4000 كىشىلىك ھەربىي قوشۇنى ئافغانىستان، يەنى ئوتتۇرا ئاسىياغا كىرىپ كەلدى. ئوتتۇرا ئاسىياغا كىرىپ كېلىشىنى قوللايمىز. بەزىلەر مېنى تەنقىد قىلىشى مۇمكىن. ئافغانىستان ئۇنداق ئىدىغۇ، بۇنداق ئىدىغۇ. مېنىڭ ئافغانىستان بىلەن چاتىقىم يوق. ئافغانىستان 11 مىللەت. ئۇمۇ ئۆز يولىدا، ئۆز دۆلىتى، ئۆز خەلقى ئۈچۈن كۈرەش قىلىۋاتقان مىللەت. مەن پەقەت ئۇيغۇرنىڭ مىللىي مەنپەئەتىگە ۋەكىللىك قىلىمەن. مەن تېخى ئىنتېرناتسىيونالىزمچى بولالمىدىم. قولامدا كۈچ يوق. سىزنىڭمۇ ھەم شۇنداق، قولىڭىزدا كۈچ يوق. بىز ھازىر ئىنتېرناتسىيونالىزمچىلار ئەمەس. بىز پەقەت ۋەتىنىمىز، مىللىتىمىزنىڭ سىياسىي تەقدىرى ئۈچۈن ئويلىنىۋاتقان، جامائەت پىكىر تەييارلاۋاتقان، سۆزلەۋاتقان ئادەملەرمىز. باشقا ئىش ھازىر قولىمىزدىن كەلمەيدۇ. شۇڭا پىرېزىدېنت ترامپ ئەپەندىنىڭ ئەمدىلىكتە ئوتتۇرا ئاسىيادا ئافغانىستان مەسىلىسىگە باغلىق ھالدا، جەنۇبىي ئاسىيا مەسىلىسىگە باغلىق ھالدا مۇشۇ رايوننىڭ ئومۇمىي ۋەزىيىتى، ئىقتىساد، سىياسەت، مەدەنىيەت ۋە باشقا گېئوپولىتىكىلىق مۇناسىۋەتلىرىگە باغلىق ھالدا، شۇنىڭغا ئاساسلانغان ھالدا ئۇيغۇرلارنىڭ تارىختا قۇرغان دۆلىتىنى ئەسلىگە كەلتۈرۈشىنى، قوللىشىنى ئۈمىد قىلىمىز.